أرسط زينة أب كلهم من قصاصات عزز جدا زلوا دك أنوس يتجري مدقة فوانين منجستن كل حبرة السبن خوين كم زجبا بريزيدنت جزاو محدار تجري ليتنانت جنرال تادس ورد جريتهم بعينة زوجها الناس نبره حتوص حاجز تنكيو بترى جنزب كوها الناس توصنا وصنا موتنا زك ألاتف بمخانو محبر السبع عالم كبت حلنا نصوع لهم أب السودان مع خل معقوبة ندبع زركبوا سدتين تجارو حزب تجري بغصال نتكابز فتر زلاق سلام تربح بمخانو بوليتيكا وسجمات تجري بالزب فتح مقبار أجداس يبلو ززر عربنا يوم وهاب تريتو سلام طعنا حبنا خبركم تملكتي كاب دي دبليو انترناشونال نلومي 16 حدار 2018 عام تمرت زتدالو زيناتات مصهيت انه حزنا ترخيبنا لنا زيناتات ساعه زي مهدر اندرياسكم اول مسارحتي ولد مهرت غزاي حبيرناكم كده صنحينا كم تلمد اب زينا مصيتنا استفلالي رئيس غداياس زداسس خوني ابز مرصنا رئيس غداي دما توساخي مبري زبنا غاشاون عديمنا لنا حرياكم دي دبليو انترناشونال يغون نافتي فلماي زينا نسجر أب كل من قصاصات عزز جدا زلوا دك أنوس يتجري مدقة فوانين منجستن كل حبر السبن خوين كم زجبا بريزيدنت جزاوي من محرار تجري ليتنانت جنرال تادس ورد جريتهم جنرال تادس ورد نزيز جلسو تقعت صيف محبر السب نهنصت ولدو بزبل مريح قال حسب علم لخ معلت صعدا ريفان أب استخبر له اوانيو مرسا صفات وسخلو تقعت دكانستيو صيف محبرسب بمفتار نحصاناتن دكانستيون اتمچو تግራይን مفتار بيرو ጉዳይ دكانستيو تግራይ ببرك عالم مبل 34 ግዜ ببرك تግራይ ድማን مبل 20 ግዜ ጾታዊ تقعت صيف محبرسب نهንጸት ወለዶ بزبل مري حساب معالتي صعدا ريبان ببانل مييጥ مدرخ አሳሊጠን ኣብቲ مدرخ ዝተረኸቡ ፕሬዚደንት ግዜያዊ ምሕዳር تግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ደቂ ኣንስትዮ ምስ ወዲ ተባዕታይ ማዕረ ተቃሊሰንን መሪሕንን ኣብዚ ብርኪ ዝበጽሓየን ድሕሪ ምባል ንደቂ ምድጋፍ كم منجس يكون كم حزبي لعل حلفنت علنا كبرو أجنزيبهم. دكتور تجري كراي كله تجاريين لك حط ود سبعتاي مريحين. أفتي ما خاطب حفش حزب تجري نايت ما خاطب عندي التنورو أبديت في الله فلي بتسحبني الوالي تدقاف زبال نجار كبعلنا جزانا نوعنا نديتنا مخانو أجندة ذي فريدنا كنبذل لنا كوني نذكر بتعمل لا يسلطنا أو صار صراحتنا سيريس لو ممكن أطول لنا وداو تنكيرو أو زياد سجبر دخلكم ناي منجستي دخلكم ناي فتح كالاتون نمكلا زخلك نودا سلازلا كم دكتعتي ترانا كتصاوت كن يا منقص اللي كل تقال كجبر كجورة زلو كجبر إلى يا من حلفيت بيرو قداي دكانستيو تجري ويزرو كيروس حاجوس بوغنان زعلت كاب 16 حدار 2018 عام تمرت جميرو كساب تحساس حدا 2018 عام تمرت جنزابه حبرتسب دمعباين دكانستيو تخرت نمغبارن بفلاي تقعت زيف محبرسب نمفتار زتفلالي نطفتات كم زسالطو بمغلاص دكانستيو اتمچو تجري مفتار دما حلفنت كلاتنا يكبلا تزاريبان معلت صعدا ريبان كاب حدار 16 ساعه تحساس حدا بستفلالي نطفتات سرح ناي ميديا شفانن اندارخبه جنزابه حبرتسب زعابيرلون تقعات صيف محبرسب بمفتار اكالتي نهصاناتن دقنستيون تمچو تግራይ ناي مفتار وفرناي لعلميتن 52 شح دقنستي تግራይ بولقن بوجلن صتاو طعاتات بصحون باكال يكون بسنه لبونا زي زبحال حويت زيرغاغصالو بأماي تشحات زغصرا دقنستيون هصاناتن ن5 عامታት بقرن صحاين ساقيلو بعصرتات شحات قداي سدتن مكران زخونلو بحفشا كم حزبي قداي سلحتاو صنتت مخانكم زلو خوينو غزين تهابنا كلنا ناي حبرسو اكالات كنوغزون كنصيفون يغبا بزغاطامي ببوانو ابز فصامو طقعاتات ወንጀል ስፈጸሙ አጻሪኩም ስጉምታት በሙሳድ ፍትሒ ዘረጋገጽኩም ናይ መንግስት አካላት
كمسكن يدلي لكن استتقراي بحجز توهابنا مسألة تقيمنا بولكن بودابن بمقلاس تحتاتነት ክራገጽ ጸቅቲ ክንፈጥር ትጽቢት ይግበር ኣብቲ መድረኽ ተሳተፍቲ ዝኾኑ ኣካላት ብወገኖም ምርጋጽ ኩሉ መዳያዊ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ወሳኒ ከም ዝኾነን ንዝበጽሕን ጸገማትን ጥቃዓትን ከም ደቂ ተባዕትዮ ድጋፍ ብምግባርን መሰለን ክኽበረለን ከም ዘለዎ ብፍላይ ድማ ዝተፈጸሙ ጥሕሰት ሰብኣዊ መሰላት ደቂ ኣንስትዮ ብስምምዕነት ሰላም ፕሪቶሪያ መሰረት ተሓታትነት ክረጋገጽ ከም ዝግባእ ገሊጾም ሴት ማለት ጓል ኣንስተይቲ ማለት ኩሉ ነገርያ ክንብል እንተኾይና ደቂ ተባዕትዮ እውን ነታ ጓል ኣንስተይቲ ክንሕግዝ ይግባእ ዝኾነ ጸገም ይኹን ጥቃዓት እንተጋጥም ብደቂ ተባዕትዮ ስለዝኸውን ኣብ ጎን ነታ ጓል ኣንስተይቲ ብምዃን ሰላማን መሰላን ክንሕልወላ ይግባእ ባቸው ማለት ነው ብዙ ጥቃቶች አሉ ብዙ አደጋዎች አሉ ብዙ የሰው መሰል ጥሰቶችም ተፈጽ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብዙሓት መጥቃዕትታትን ሓደጋታትን ኣለዉ እዮም ጥሕሰት ሰብኣዊ መሰል ደቂ ኣንስትዮ እውን ይፍጸም እዩ እዞም ከምዚ ዝበሉ ነገራት ብስምምዕነት ሰላም ፕሪቶሪያ መሰረት ክፍትሑን ተሓታትነት ድማ ክረጋገጽን መላእ ሕብረተሰብን ማሕበረሰብ ዓለምን ጽዕንቶ ክፈጥር ተጽቢት ይግበር ዓለም ማሕበረሰብም ጫና በመፍጠር ያኔ የፕሪቶሪያ ስምምነቱ ተግባራዊ እንዲያደርጉ ይጠበቃል ብያምናለሁ ኣብቲ ዝተሳለጠ መድረኽ ላዕለዎት ኣመራርሓ መንግስትን መዳርክቲ ኣካላትን ዝተሳተፉ ኮይኖም ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝበጽሕ ጥቃዓት ንምክልኻልን ምጽያፍን ከም ተጋሩ ልዑል ግንዛበ ንክፍጠር ብዕቱ ምስራሕ ከም ዘድልውን ተሓቢሩ ዓለም ለኸ መዓልቲ ጻዕዳ ሪቫን ጾታዊ ጥቃዓት ዝጽየፍ ማሕበረሰብ ንህንጸት ወለዶ ብዝብል መሪሕ ሓሳብ ብብርኪ ዓለምን ትግራይን እናተኸበረ እዩ ዝርከብ ኣብዚ ጉዳይ ተወሳኺ መብሪ ንኽባና ጋሻ ዓዲምና ኣለና ጋሻና ሓላፍቲ ቢሮ ጉዳይ ደቂ ኣንስትዮ ትግራይ ወይዘሮ ኪሮስ ሓጎስ እየን ወይዘሮ ኪሮስ ፍቃደኛ ኮይነን ኣብዚ ድምፂ ወያነ ትግራይ ስለ ዝመጻ ብሽም ተመልከትና ኣዚና ንመስግነን ኣነ እውን መስግን ገረም መስኪ ከምቲና ተገለጸ እውን ጸንሐ በብዓመቱ ዓለም ለኸ መዓልቲ ጻዕዳ ሪቫን ይኽበር እዩ ኣብዚ ኣብ ትግራይ እውን ሕዚ እናተኸበረ እዩ ዘሎሞ ፍላይ ካብ ዕለት 16 ጀሚሩስ ካብ ባህቲ ተሓሳሲ ዝካየድ ከም ዝኾነ ረኺብና ዘለና ሓበሬታ እውን ሞ ጻዕዳ ሪቫን ክንብል ከለና ትርጉም እንታይ ማለት እዩ እስኪ ብኡ ንፈልም እሺ እሞ መዓልቲ ጻዕዳ ሪቫን ከም ተተባለ ብዓለም ደረጃ ንመበል 34 ግዜ እዩ ዝበዓል ዘሎ ብሃገርን በትግራይን ደረጃ ኸ መበል 20 ግዜ እዩ ዝኽበር ዘሎ እዚ ዝኽበር ዘሎ መዓልቲ ጻዕዳ ሪቫን ኣመጻጽኡ ከመይ እዩ ب1989 ዓመተ ምህረት ዕለት 6 ታሕሳስ 6 ማለት እዩ ኣብዚ ተፈለየ ሓሳብ ዝሓዛ ደቂ ኣንስትዮ ጽንፈኛ ናይ ኣንስታይ ረኣያ ወይ ጽንፈኝነት ኣብ ሕቶ ደቂ ኣንስትዮ ዝሓዛ ደቂ ኣንስትዮ ብሓደ ወዲ ተባዕታይ ኣብ ዝመሃራሉ ቤት ትምህርቲ ብምእታው ተን ደቂ ኣንስትዮ ፈልዩ ነተን ክጥቃዓ ዝደለየን ደቂ ኣንስትዮ ፈልዩ ዝቀተሉሉን ዝቕሰሉሉን መዓልቲ እዩ እዚ ምንም ዓይነት ምኽንያት የብሉን ተፈለየ ሓሳብ ብምሓዘን ጥራሕ እዩ ስለዝኾነ ውድብ ሕቡራት መንግስታት ኣብ ጉባኤኡ ሓፈሻዊ ጉባኤኡ ነዚ ኩነታት ርዩ ብ1991 ዓመተ ምህረት እዚ ኣጸያፊ ስራሕ ስለዝኾነ ዓለሙን ክመሃረሉ ስለዝግባእ በብዓመቱ ተፈለየ ሓሳብ በመሓዙ ተፈለየ ረኣያ በመሓዙ ተፈጠረ ጥቃዓት ስለዝኾነ ክእረምን ዓለማት ከ በብእዋኑ እንዳኽበረኦ ክኸዳን ብተወሰነ መሰረት እዩ ዝኽበር ዘሎ ማለት እዩ እዚ ስራሕ እዚ ደቂ ኣንስትዮ ጥራሕ ኣይኮናን ተቃይሞንኦም ዝተፈጸመ ደቂ ኣንስትዮ ሽዑ ኣንጻር ደቂ ተባዕትዮ ተወሰና ደቂ ኣንስትዮ ኣንጻር ደቂ ተባዕትዮ ኣብ ካናዳ ዝሕቶ እዚ ብምልዓል ምንቅስቃስ ጀሚረን ነይረን بدحريو مناسي دك تبعتيو للميت شح زخونو مناسي دك تبعتيو ጻዕዳ ሪባን በመግባር አጋርነቶም በመግላጽ እዚ ናይ ደቂ ኣንስትዮ ጉዳይ ጥራሕ ዘይኮነስ ናህና ጉዳይ እውን እዩ ብዝብል ኣብ ጎነን ተሰሊፎም ዝተሳተፉሉን ነቲ ስራሕ ዘውገዙሉን ሁነታት እዩ ተፈጢሩ ማለት ስለዚ አጋርነት ንምግላጽ ያ ኩሉ ሻዕ ጻዕዳ ሪባን ኣብዚ ደቂ ተባዕትዮ ገይሮም ነቲ ጥቃዓት ብምክልኻል ነቲ ጥቃዓት ብምቅዋም እዩ ሰልፍን ድጋፎምን ዘርእይሉ ስለዝኾነ እዩ ጻዕዳ ሪባን ዝግበር ማለት እዩ እሞዚ ሕዚ ዓድታት ከከም ዓደን ናምጻ የብዕሎ እየን ንሕና ከነብዕለሉ ብጣዕሚ ብዙሓት ዝኾኑ ምኽንያታት ኣለዉ ማለት እዩ በትሽዑ ተጀመረ ጥቃዓት ተፈለየ ሓሳብ ብምሓዝ ተጀመረ ጥቃዓት ዓለም ተዝመሃር ነይሩ ድሕሪኡ እውን ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብጣዕሚ ብዙሓት ዝበሃሉ ሕጊ ዝጥሓሱ ጥቃዓታት እንዳተፈጸሙ እዮም ዝኸዱ ዘለዉ ስለዚ ዓለም ሕዙ ናይ ተምሃረን ዘሎ በብእዋኑ ክመሃር ግንዛበ ክፍጠር ኣብቲ ሕብረተሰብ
حدقو اندا تردأك كلا خل مئنتانيو نحنا ونتقبلنا نخبره مسنا هنا كما يتحز أبز قصل كنا العلو نخون إلى قمت قرم وزارة كيروس أغلص لبيلنا ببرك تقراي تقعدك أنستيو زلو بركن تاي مثل بتوسخ دما تقعدك أنستيو نمكل خالز قبر زلو صعرخة تاي تايوم سكي قلت قالنا تقعات بزحات عينت يوم قبل عندك أنستيو زفتسمو تقعاتات زبهالو بزحات عينت يوم صوتاو تقعات ترى حيكونن قنت قولي هزرقن شكر زفتر انتي صوتاو تقعات سلازخونه بفلاي بطعم خبير زبهال سبعاو تحسات ون زفتسملو ناي سبعاو مسل تحساتاتون زفتسملو سلازخونه عزوتيرنا بزح كزيو إنا نزارب صوتاو تقعات زملكتنا العلنا نزارب تقعات بوزح ملكع كقلت يخلي موقعتي حدا ناي تقعات ملكعيو مقتلتي تزخف تقعات ناي دق نستئي خالوتون كل علو يخولوا يوم زقبأ النجار مخلكال بحق يخون بعمص يخون زقبأ النجار كيرخوا مخلكال بعلو تقعاتيو سلازي تقعات بوزح من قدي كقلت يخلي يمو ببرك تقراي ندحر إنا خوينا عب تقراي خوينات فطرو تقعاتي قدم خوينات بمن صار تقعاتي نبر ما لا نخلين كن زحاشه خونتات نيرو تحبر سوون بعلو نزيد صيف زقاوم نحقو نحلفو زهب كومو زمساله خونتاتنا نعزب نيرنا تقعاتي نبرن كبهله يخلن شعون حالفو زرأي ملكتات نيرم يوم قدمي لنا بتقراي ترينا يخويناون ولا كاب مسافنت غزيون جميرو نزدلي وحدار زرفهم يوسدو كومو زمساله ملكتات نيرو يو ግን ከምዝና ሕዚ ኾነ ኢልኻ በቃ ከተጥቅዑን ሓሲብኻ ገሚትኻ ዝስርሑ ስራሕቲ ግን ኣይኮነን ነይሩ ኣብ ዕጥቃ ቃልሲ ሙሉእ ብሙሉእ ዳርጋ ይነበረን ማሊክ ኣላፍትና 17 ዓመት ጥቅዓት ዝበሃል ኣብ ትግራይ ይቅር ከጥቅዕስ ካሊእ ሞራሉ ናይነበሮን ማለት እዩ ስለዚ ትናይ ደቂ ኣንስትዮ ውዳበ ናይ ደቂ ኣንስትዮ ጥንካረ በትሽዑ ግዜ ዓብይ ስለ ዝነበረ ተሳትፎአን እውን ዓብይ ስለ ዝነበረ ኣብ ልዕሊን ዝበፅሕ ጥቅዓት ንኪ ዘበለ እዩ ነይሩ حزي تنرئ لنا دحر خوينات عرو زخفأ شجرات يوم زلوا بمجمرات ناي خوينات كان العلي جبنا العلم 250 خلتن شحدك أنا سيتجراي صوتاوي طقعت كم زبصحن قالين كاب عبيت جميلو كساح حصانات جونوسايد كوميشن ابزح حلف ريبورت غيروي قدمي جونوسايد كوميشن مسي مقاله يونيفرسيتي بومخان بيرو غداي دق انسيون محبر دق انسيون بمتحبار تمصنعتي تخايدو نيري جونوسايد كوميشن مسمصدما درجو بزحلوه ستانداردون بزحلوه تمصنعتي حلفنه توهاو اكالون سلازخونه اصنيعو اوفيشالي ديكلير غيروولو ازي مالتها مالتي زين زميتن 52 شيخ زبحالا دق انسيو اب تግራይ ዝርከባ ገሊአን ኣብ አይዲፒ ይርከባ ገሊአን በስደት ይርከባ ገሊአን ኩሉ ሞቱን ዝገጠመን ኣለዋት ዝኸፍአውን ተደፊረን ጥራሕ ዘይኮነስ ቅትለቱን ተፈጸመለኑን ኣለዋ አፍተን ቁጽር ንሰል ገሊአን ውን ዘይደሊኦም ዘይኣምናሎም ተደፊረን ዝወለዶም ናይ መን ምኻኑ ዘይፍለጥ ቆልዑ ተሓንጊጠን ዘዕብያ ኣዴታቱን ኣለዋ ቲ ዝፍጠር ሽግር ኣብ አን ጥራሕ ዘይኮነ አፍቶም ናይቶም ህፃናት ስነ ልቦናውን ሽግር ከም ዝፈጠር ዘሎ ኢና በት መጽናዕቱ ንሪኦ ዘለና ማለት እዩ ስለዚ ኣብ ትግራይ ተዝኸፍአ ጥቅዓት ትብኹይናት ተፈጠረ እዩ እዚ ገና ይሓወይን ዘሎ ታይዝ ብልበቲ ስምዕነት ፕሪቶሪያ ዳግመ ሕወት ናይ ምፍጻም ሓደ ረቋሕ እዩ ዝቕመጥ ሓደ ስራሕ እዩ ዳግመ ሕወት ትበሃል ተሎ ኢንፍራስትራክቸር ምሕዋይ መድሓን ጥራሕ ዘይኮነስ ሰብኣዊ ዓቕምታቱን ናይ ምሕዋይ ተልእኾ ዝሓዘ እዩ ካፍቶም ሰብኣዊ ዓቕምታት ከዓ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ተን ተጠቕዓ ደቂ ኣንስትዮ ስለዚ ክሕከማ ይግበአን ብስነ ልቦና በኣካል ክሕከማ ይግበአን ምሕካም ጥራሕ ዘይኮነስ ድኽነቱን ስለ ዘሎ ندحريت كي ملسات نايس نلبونا شجرا ياو هالراس كي خلقن كي ذكروا بوانو سكو أبزيات نزارب لا دقيقات انت تقعد كنستو داقم نفتات تقعد مع التخيدن ينذكروا سلاز بوانو تقصلي من انت قصلي كي يخون من انت نعنا قصقسه نايزل العالم قصلي كي يخون اجرك تخلان ايكونوميكالي امباور كوخنا نفس رح كاتوا بيزي كوخنا ازي اذا حسوالو غزي كسنا مغبرون خالي تلخوناتي سلاز زيهم كسرحو እንዳተገባኦም ገና ትርጉም ዘለዎ ደረጃ አይተሰርሑን ዘሎ ግርም ወይዘሮ ኪራስ ምስዘልና ግዜ ብዙሕ ማሊካ አልዩ ግን ኣብ መወዳእታ ምስዘልና ግዜ ሕፀረ ብለን ገልጻለይ ዘለኹ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝበፅሕ ዘሎ ጥቃዓት ዝሓለፈን ክኸውን ይኽእል ሕዙን ዝቕፅር ዘሎ ጠጠው ንኽብል ኢሉ እውን ተሓታትነት ንኽነግስ መን እንታይ ይስራሕ እሞቲ ጥቃዓት ከምቲ ተባሃለ ትኹይናት ዝፈጠሮ ናይ ስነ ልቦና ቅልውላው መናእሰይ ባዕሎም ተጋሩውን
أو كم زمسألة سرح يوافر له يوم زبل كنوصد مو زين مفتاح بمجمرة دك أنسي بعلن كتنكرا ودابتاتن كتنا خرخ اللون لعل فرق أكل نايت حبر السب دك أنستين عوردات أبيات مخرج اللوا دك أنستي وكيلنين لعل 5% قاين سلازي عقمر له كنا سمعنا وناي من قصبتاون عقمر له أما حبرسون عقمر له تسمعت الديتات اللوا موديل زلمعة زهفت ما دك أنستي اللوا نايزين عقمون كله بمتحوار ودابة بنت نخر أنصار زي تقعات قبل عندك أنسي زرق تقعات نقال سيجباء نايدك أنسي ترازي خون مالتي نحنا زين دحر سريحنا ما تحرسون كتصلوي كل عالي سلازم لا حبرت سب أو قني دك أنسي كسلف له سبعي أو قن سويت ندقكم كسلف له نبيت سبيكم تصلوا مالتي حاو أو قن حواتك كسلف له سلامنتاي أفتجزاء يتوصلي بين يكونن مالتي تفتر شجر سلازو خانة كابيت سب جمير حبر السب أو قلنا نكسلف كخيل له تقعد كوجز اللوئي بخالي جس مرحت هايمانتهم مرحت هايمانت فريها زجاجيركم هرلو وعامس مدفر كم مسألة وانجل مفتح مقتل زيهم ياو كاب هايمانس وصو نجاراتونيهم هايمانس يقول سبخا أي هلوني لي وصدف تجراي مالتي سلاز بب نايب على هايمانت بب زملكوت هايمانت تنصت كقصل اللو بيتسون أو هايمانت تكالاتون أما ناسين جوره هنصت تخرج كجبر كخيل اللو أمود أتنا يفتح أكلاتهم نفتح هنصتان أكلات بتعمل صبوز هو نسرح الصرح له مسقتلت مسعامس تزاميدو كساعتها مجرشة زود صحو نفتح نيصتان أكلات ألو ديانون حاوسو نزي فليتهم كم زي فلوتو وي بخالي من قدنا تشرشره وي بتقمن جنزبن بيتسب هافت زلو تغينو دما فتح استفولو خناتاتون نري في الليل ما فتي خوينات كالوت أكلاتون ودا زوج حلو انتم ورر تحلتات زوج ولا موزي وانت تحتاتنت كده سلازي تحتاتنت تناوشتنا كم زلو خوينو بخالي قص دما تمرر تحلتات زوج حوط قعت خانه درجو بزحلوه عالم لخن ناوشت عدن حقتات سقمتات كوسد كقص حد ما يقبع صح زي تجمر مجمر حويت يجمر قتلو تحتاتنت يزقصل حزي حويتون أي جمرنا تحتاتنتون أي جمرنا سلازي وعلي بريتوريا بتي توهالو بتي تجبر سممعنت عمريت أي وردن زلو عمريت كورد ما بزقات أمون بزعلت زيون نتوم السماعتي كنت سماعتي نمريت كوردو تصاعيتي كقرب يدليه يغني لنا حلافة بيرو قداي دكان استيو تقرأ ويزورة كيرس حبوس أو مسيا سلزفانا مبري بشم تملكتنا زينا المسكين كاليك زي بخار بلاك نراخبينا يغني لنا لا بزغطر زينا نسكر مهدر خموز خبركم تملكتنا بعينة وهابنا زنبر حسوس حاجز تنكيو بطرق جنزب وهابنا استوسنا وسانه موتنا هزك ألاطف بمخانو محبر السبع عالم كبس حلنا نزوق علم أب السودان معقل معقوي تند بازر كبو سدتنيا تتجارو كابتي أقات إموام زلو كبيد سقاين مكران نخوصون ناو عدم نخملسون دما بسلامة وسلفت أو عملو ولا مهرت جزاء أوادي دولو معمر زو علم زمن كذاكم أكلت دياسكورة ميدياتا خلطنا بيزحنا ثم عندي وسيلة لنا سلفها سمعنا من ياتو زي أبصق عايز له 6 سنين كاب سنجمر والمحيز نورا 10-4 كيلو نيرك 10-4 كيلو ولا 7 كيلو سمو حجة الدور دبليو اف بيس باجي تودي بزبل نهزنا حدا سبس 10-14 900 جنيه يا ونبدر قيرت لها كل تنزح $5 يا نور حزت عزيز وتزنا زي جن أبصق عايز له زي بزح نجار زونن بزح نجار زفلت زنبر حزبي حزقن بشوعة كيلو مشلا تفريدو أبزي عددا بتميت بسنكز تمتعنا سئنة مجبنا تساقي زركب من لاوينا ملفتنا خلهلف بسنك زي دماء النحممة وشتاوي ناي سونتو عقمنا مكل الحمام فداخي مسلة تسنح بسئنة مجبي يموت اللو مالتي مجمريا شوعة كيلو خيلو لحركة 10 لحرنات قنانة سنة قنانة سنة ربعي رزيت توحينا هم يسنا في الكمال يسوون حجيت تغاليدو
نحنا حتى لتر زيت جزء 4 مئة كلنا خلوه تقليلنا ناموتنا نعتزلنا كافت زلمه إذا على حجي نموت بالسنة زتوصل بعينة مقلي الكندي مغرب بجنزة زغربة بتورينكم زلنا يا سعي محر ساعة على حالك سمعنا ناوزي سلام أوصل فيزي والله تأمر زيوتي لهم عادتي دولة في يونس هذا الجرزي على عرمي بنات ظلت عرمي كم زعلنا على الجرنا بتحتنا نحط لنا مالتيو زبنا سعي زلهم وهو زبنا نعمل هاي تيرلن كمنا يلا عدتات تنسات هيوت كمان تقبل هيوت نسلوا ساونتنا دمو سمرت يركلوي نايزيهم كلهم ساقمات اتي بفلاي حزد مازن 14,900 اللي زو السنة قبل علي زي موت كم زو السنة مالتي ملفتنا زي يا مالتي قبل علي زي ما توسين مهلاو مالتي زو السنة زي بوتس داق ما يريكي كم حيشو مالتي مريرنا سنة ساقمات سب فتاتنا موت اللهم لازمكم تسئنا اللهم نزيد الماء حوالي 7 عالم كرينا زيا بشم نايزي هزبزي توكالي يعني سيار توكاليت بشم هزبنا نعلو خبر لنا أو قلنا تتوكتولون بلبي نحطت مالتي أو قلنا تتويلكم زي هزبزي بسحلو زي هزبزي عددا موتن سقاين كيهون حزون بذات الوازن لهم انت غطيلا أو كالسالي موت نايزي هزبزي بفلاي موتري واللهم مالتي معالتا ويسو زموت زلو سلازي موتنا هزبنا فتكنسو بشم هزبنا يمحسن مالتي جنطنا جنط سدتنياي جنطنا جنط سدتنياي ህዝብ ትግራይ በቀጻልነት ካብ ዝፍጠር ዘላቂ ሰላም ተረባሕ ብምዃኑ ፖለቲካዊ ጸገማት ትግራይ ብርዝብ ፍቱሕ ምግባር ኣገዳሲ ይብሉ ዘዘራረብናዮም ወሃብቲ ሪቶም مفتاح ፖለቲካዊ ጸገማት ትግራይ ንምጥንኻር ብሄራዊ ስምረት መሰረታዊ ምዃኑ እውን ወሃብቲ ሪቶ ወሲኾም ገሊጾም ኣለዉ ተስፋይ በርሃ ከቕርቦ እዩ بكوينات ستاسيت تجراي نزقات أمام متن السفيح برسات طفئاتن عنوتن زقبا داقن محويتن هنساتن كتركب كم زي كالت وهاب تريتو يقلصو بفلاي دحرو كوينات اب تجراي استفترو بوليتيكا وتعستو زلوهم تساقمات دما اتا داقن محويت زقبا تجراي بخالق ملكعو نابسقات كتاعتو زقبرو مخانمون بوزحات يقلصو يخون نبر اب تجراي زلو تساقمات نمفتاح للزب اتبحتاو ممارات سكخون كم زقبا اب كتما مقلز الزررناي وهاب تريتو يحبرو اب كرايس زلو تግራይ ብዙሓት ዓቕሚ ዝተበተነሉ ትግራይና ዘለና ማለት እዩ ትጋጢምና ዘሎስ ከም ተጋሩ ካብ ካሊእ ክንጽበ ይብልና ከም ተጋሩ ባዕልና ክንፈትሐለና ኣብ መፍትሒና ኣብ ኢድና እዩ ስለዚ ነፀገምዚ ኩልና ነው ሓደ ዓሲልና ብሄራዊ ረብሓ ከይተደራደርና ኣብ ሓደ ዓንኬል ኮይና ተጸገማት كن أرفن حركينا خم تجار إهن مهين ذاتن مدماسن يدلي زيت زي اللي جن ناب نور تعيش مخن من مسأين نزول من تسلزلن خمن سي مالتي بسلام من قدي تناغير خاق لنا نجر هم نفتح كينات مفتح هم ليخانا كاو كينات لا بزح نجر قولتها هم لقات أمنا كحلف تمهرنينا إن زخز وانسي كل نجرس بزروا بوقع بتشا بزم للنفس دوراتات اللي خنس تأكيخات تجمع جيمها حسابها دلو بدهتات حد هونها مفتاحين بي كيناتس بزح نجرس أمهرنا أيو بعد قرينا أيو كازل لنا بعد خزخن كنس اللي خنس كبعد منجس كتوسي خدلها بي كنس لليلها يو تناجرها هم من إسي بتلي من إسي زخز جزء سدت أمراج كجبريولي يو عملي لها ليلنا رأي خيدو سدت أو توسخي زعنت خوين لنا
ያው ዓድኻ ብሰላማዊ መንገዲ ተነጋጊርኻ ፍታሕ ከተምጽእ ህዝቢ ትግራይ ዝረብሐሉ ዋና ሰላም ክረክብ ከሎ እዩ ከላይውን መብዛሕቱ ናይ ስራሕ ስእነት ኣሎ መንእሰያት ይስደድሉ ዝውን ስራሕ ስለዝሰኣኑ እዩ ኣይ ኩናት ኣይ ሰላም ኣሎ ዝውን ጥርጣሬ መብዛሕቱ ሰብ መናእሰይ ይኸድሎ ምክንያቱስ ካብ ሰላም እዩ ዝርባሕ ሰላም ተኾይኑ ኣብ ዓዱ ሰሪሑ ካኣቱ ይኽእል ሕጂ እውን ናይ ፕሪቶሪያ ውዕሊ ዋና ተግባራት ክኸውን ከሎ ሰላም ይመጽእ ማለት እዩ ሰላም ይመጽእ ሕጂ እውን መናእሰይ ኣብ ዓዱ ሰሪሑ ዝረብሐሉ መንገዲ ተዝፍጥር ድሕሪ ኩናት እንተ ትግራይ ዝተፈረመ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ኣብ ትግራይ ተስፋ ሰላም ክፍጠር ዝኽእል ነይሩ ዝብሉ እቶም ወሃብቲ ርእቶ ሕዚ እውን ህዝቢ ትግራይ ብመሰረቱ ካብ ሰላም ተረባሓ ብምዃኑ ኣብ ተግባራውነት ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ብዝግባእ ክስርሐሉ ይግባእ ኢሎም ፍትሓዊ መንገዲ እንተመፅኡ ኩሉ ነገር ሰላም ዘይኮነሉ መንገዲ የለን ሕጂ እውን ህዝቢ ትግራይ ተረባሓ ዝኾነ ካብ ሰላም እዩ መንግስቲ ሓቃፍ ተኾይኑ በቃ ሰላም ክፍጠር ይኽእል ይህን ተባሂልካዮ እንከሃባ ተባሂልካዮ እምበር ብሓይሊ ወይም ድማ ብኻልእ ነገር ዝኸውን ኣይፍታሕን እና ሰላም ከዓም ተረባሕ እዩ ህዝቢ ተረባሕ እዩ ዝኸውን መቸስ ካፍታ ውዕል ፕሪቶሪያ ንእሽተን ና ሰላም አንፈታግኒና ነርና ሊና ግን ታ ፖይንት ለግንናያስ ነጥፋ ኢና ለና ጠቅሊልና ማለት እዩ ካህም አግን ተነጋጊርኻ መጽኻ ማለት ተነጋጊርኻ ከለካት ለኹ ና ፖለቲካ ፈላላይ ክህሊ ይኽእል እዩ እሶም ለለ ኮይኑ ግን ምንተ ሓንቲ ትግራይ ምንተ ተበደለት እኖ መንእሰይ ሓውካ ኢልካ ያው ብንግግር መፍታሕን በኪናትስ ኣምሂርና ይልዕል ማንም ከማንም ማለት እዩ ኣብ ዳግመ ህንጸት ትግራይ ኩሉ ዓሲሉ ሕውየት ናይቲ መንእሰይ ሕውየት ናይቲ ዓዲ ክዋጽእ ኣለዎ ዝብል እምነት ኣለኒ ማለት ጸገማት ፖለቲካ ትግራይ ክፍትሑ ብምግባር ኣብ ትግራይ ዘሎ ጠለብ ዳግም ሕውየት ቁጠባ ምርጋጽ ከም ዝግባእ እውን ይግለጽ ብሓንሳብ ተመሃኺርካ ዘተ ናብ ሓድነት ተመጺኻ እዩ ሰላም ዝፍታሕ በዚስ ሓድነታዊ ሰላም ድሕር ኮይኑ ኩሉ ግዜ ታ ፕሪቶሪያ ክፍታሕ እዩ ናብ ፍታሑ ክመጽእ ይኽእል እዩ ዘተን ምድማጽን የድሊ እዙይ ተዘይሊ ግን ናብ ንቡር ታሽሙ ክንመጽእ ይንኽእል ኣብ ዝሓለፈ ዓመት ብብርኪ ዓለም ጥራሕ 3000 ደቂ ኣንስትዮ ከም ዝተቐተላ ውድብ ሕቡራት ሃገራት ዕላው ገይሩሎ ብኻሊእ ዛዕባ ድማ ኣሜሪካ ንካርተል ዝተባሃለ መንግስታዊ ትካል ቬንዙዌላ ዝሃበቶ ኣሉታዊ ሽማሽም ግብረ ራዕዲ ኣብ ባይታ ዘየለ ክትብል ቬንዙዌላ ነጺጋቶ ዝብሉን ካልኦት ሓጸርቲ ዜናታት ኣዝመራ ረኣያ ዋዲዳቶላ ከም ስዕብ ክቐርብ እዩ ዝተጨወያ ተምሃሮን መምህራን ናይጀርያ ንምድሓን ኣብ ዝግበር ዘለው ጻዕርታት ምዕባለታት ይረኣዩ ምህላዎም ተሓቢሮም ኣብ ናይጀርያ ኣብ ዝሓለፈ ሰሞን ዕጡቃት ጉጅለት ሃገር ኣብ ልዕሊ ተምሃሮን መምህራን ዝፈጸምዎ መጥቃዕቲ ስዒቡ ወታደራዊ መራሕቲ ሃገር ምስ ፕሬዚደንት ናይጀርያ ቦላ ቲምቡቡ ዘተከም ዘካየዱ አፍሪካ ኒውስ ጸብጺቦም ቅድም ክብል ኣብ ግዛኣት ኒጀር ኣብ ዝርከብ ቤት ትምህርቲ ብጉጅለ ዕጡቅ ብዝተገበረ መጥቃዕቲ 303 ተምሃሮን 12 መምህራንን ከም ዝተጨወዩ ተሓቢሮም ላዕለዋይ ወታደራዊ ሓላፊ ሰራዊት ናይጀርያ ሜጀር ጀነራል ዋይድ ሻዒብ ድሕሪት ዘተ ከም ዝሓበርዎ ድማ 50 ደቂ ኣንስትዮን ካብቲ መጭወይቲ ከም ዘምለጣን ኣብ ትሕዚ እዋን ምስ ስድረአን ከም ዝርከባን ሓቢሮም ኣብ ማእኸላይ ናይጀርያ ብዝተኻየደ መጥቃዕቲ እውን ኣብ ጸሎት ዝጸንሑ 38 ዜጋታት ተጨውዮም ምንባሮም ዝተገለጸ እንትኸውን እቶም ዝተጨወዩ 38 ዜጋታት ድማ ናብ ስድሮኦም ከም ዝተመለሱን ኣብቲ ከባቢ ጽቡቕ ሓበሬታ ከም ዝተረኽበን ተዛሪቦም መጭወይቲ ካብ ዝተፈጸመሎም ከባብታት ሓድሽ ሓበሬታ ክህሉ ድማ ትጽቢት ንገብር ክብሉ እውን እቶም ሜጀር ጀነራል ወሲኾም ገሊጾም ዛጊድነት ዝተፈጸመ መጭወይቲ ሓላፍነት ወሰደ ጉጅለ ከም ዘየለ ዝተሓበረ እንትኸውን እቶም ተምሃሮ ንምድሓን ስልታዊ ወፍርታት ይካየድ ከም ዘሎ ድማ ተመልኪቱ እታ ካብ ኣፍሪካ ዝለዓለ በዝሒ ህዝቢ ዝወነነት ሃገር ናይጀርያ ኣብ ኣብያተ ትምህርቲ ዝግበሩ መጭወይቲ ቀንዲ ስግኣትን ዘይምርግጋዕን ፈጢሩላ ምህላው ዝግለጽ ዘሎ እንትኸውን ዕጡቃት እቲ ሃገር ድማ ትኹረት ንክስሕቡ ኣብያተ ትምህርቲ እቲ ሃገር ዕላማ ክገብሩ ይስተውዓሉ እዮም ይብል ጸብጻብ አፍሪካ ኒውስ ኣብ ዝሓለፈ ዓመት 83,000 ደቂ ኣንስትዮ ዓለምና ተቐቲለን ክብል ጸብጻብ ውድብ ሕቡራት ሃገራት ተመልኪቱ ካብተን ዝተቐተላ ደቂ ኣንስትዮ ዓለምና እተን 60 ዝኾና ደቂ ኣንስትዮ ብኢድ ሰብኡተንን ኣዕርኽተን ንምዃነን እዩ ድማ ተሓቢሩ ዘሎ ኣብ 2024 ዓመተ ፈረንጂ 50,000 ዝኣኽላ ደቂ ኣንስትዮ ደናግልን ብበዓል ገዝአንን ቀረባ ስድረአንን ከም ዝተቐተላ ዝሓበረት ጸብጻብ እዚ ድማ ኣብ ውሽጢ 10 ደቂቕ ሓንቲ ጓል ኣንስተይቲ ወይ ድማ ኣብ ሓደ መዓልቲ 137 ዝኣኽላ ደቂ ኣንስትዮ
ዓለምና ከም ዝቕተላ እዩ ኣረዲኡ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝበፅሐ መጥቃዕቲ ደው ንምባል ዓሊሙ ኣብ ዝኽበር ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ መሰረት ብምግባር ብቤት ጽሕፈት ኣፋውስን ገበናትን ውድብ ሕብራት ሃገራት ከም እውን ቤት ጽሕፈት ደቂ ኣንስትዮ ትውድብ ዝወፀ ጸብጻብ ከም ዝሕብሮም ጾታ መሰረት ዝገበረ ቅትለት ደቂ ኣንስትዮ በብዓመቱ ይጋደድ ከም ዘሎን እቲ ገበነ ምክልኻል እዚ ዝበሃል ለውጢ ከም ዘይተረኣየሉን እዩ ኣተሓሳሲቦም እተን ብሰውእተንን ስድራእንን ዝተቐተላ ደቂ ኣንስትዮ ዓለምና ድማ ካብቶም ብስድሮኦምን ኣንስቶምን ዝቕተሉ ቁፅሪ ደቂ ተባዕትዮ እንትነጻጸር ቅትለት ደቂ ተባዕትዮ 11 ሚእታዊ ምዃኑ እዩ ኣገንዚቦም ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍጸሙ ገበናት ቅትለት ክጠፍኡ ዝኽእሉ እዮም ዝበለ ጸብጻብ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ሓለዋ ምላሽ ፖሊስን ኣብ ማሕበራዊ ሓገዛትን ብዘሎ ሰፊሕ ኣፈላላይ ግና ደቂ ኣንስትዮ ብጾታን ጥራሕ ግዳይ ቅትለትን መጥቃዕትን ክኾና ምኽንያት ይኸውነሉ ክብል ኣረዲኡ ዘይተረጋግዐ ቁጠባ ጎንፅን ኩናትን ከም እውን ምምዝባልን ዝተገደበ ውሕስ መንበርን ድማ ደቂ ኣንስትዮ ዓለምና ንዝኸፍአ መጥቃዕቲ ይዳርገን ምህላው እዩ ተንተንቲ ዝገለጹ معوات سممعنا تخصيدو مبال غازا قدامنت كوهابو زغبا غداي كبل غجله لوخ تشاينا حبيروم ابيت مخريط تاودب حورات هاغرات استرخبه غجله لوخ تشاينا كم زحبروم اب غازا استغبر سممعنا دو مبال تخصي زلاقن كخون قدامنت كوهابو زغبا غداي كبل غليصوم تخصي غازا دو كبل استفرم سممعنا زنا ادي زبله ات غجله لوخ سلام فلسطين من اسرائيلن اب نبراي تملسن ات سممعنا معوات ون يلوان كبل غليصلهم سقاي سلاماوያን زيغاتات قصل كم زلو زملاخته اتغجل لأخ سمم عب استغبر الأوان يرأب زلو متقعتاتن قوانصاتن دما كم زتحساسبيو أرديوم تخصي دو مبال مالت كوينات بملئنت دو مباليوم بخلت يوم تصابات أكلات دما كخبر زقبو سمم عنت مخوانو حابيروم سبعوي كونتات غازا زسكفيوم قربات سبعو حاجزات دما استفلالي انقفاتات يقطم ولو كبل بتوكال تشاينا ابو دب حورات هاجرات فوكونغ استمرحت غجل لأخ اسرائيل بكل متحلالف منقدتات سبعو حاجز كأتو خطفقدن بعالم لخ حق سبعو النت استوهابا قديتا أكد فتسمي قبا خبل دما أتحساسيبوم أمريكان كارتل استوها لمنغستاو تكال فنزويلا زهابت تشماشم قبرا رعدي أبايتا زي اللي اكتبل فنزويلا نتيقام منستر قدات وطاي أمريكا ماركو روبيوم بوتا دراون سيفيلاون مرحت فنزويلا استطايشن أبتهاجر نعبيت قبناتن زي حقاو زوور معوان إساتن أفلت أب مهاب أب زي حقاو تقباري ساتفيو أبل علزبالتو تكال كارتل أشباري زبلشم كم زهابو ويحبر يخون بر فنزويلا اتتكال معوان حاششات بمحاز دوب أمريكا تحيسو خمزاتهم سيلا أمريكا زغربت حسابا ذهبت في الرجان زقر من زسحق حسوتي كتب النتيجات اللام أمريكا نز تكبار كتقصل لك إلى زلادمام بزي حقاو من قدتاتن بسراويتانا بلا أبجزات فنزويلا تالقان خطأت كتبل اتهاجر قليت اللام بريزيدنت أمريكا دونالد ترامب قبل علي بريزيدنت فنزويلا نيكولاس مادورو كقبر واتسنحوت عنتو ستانا خرن تخون نازي سعيود ما أمريكا أبلاتين أمريكا زل زي حقاو زور اتساتن حاششات النمعقات تقبر وفري بزبل سبب زعبي موافر نفرت عالمنان كالوت حيلتات سراويتن ابتقى فنزويلا اتقع خمز اللايو تفليت زلوم بريزيدنت دونالد ترامب ابز حلف عامة ابستخايد مرت فنزويلا بريزيدنت مادورو نموداق سرحت متورباري فتسومن يدقفون من باروم سبا سلطان فنزويلا زحبرون تخونوم أمريكا قبل علي تكال فنزويلا زهبتو علتاو شماشمن في الرجان دمام قبل علي من محدار نيكولاس مادورو نتقبرو تقضي حدش برز خفت ايلو ميبل تاب زأوبزرفر حزر ما مسارحتنا علم برای قبر صبات بيزنس كقربلنا يو سلام تعالى هبلنا كبرات تختتلتنا زيناتات بيزنس زعلت جمير له علم برای قبر حبيركم كتصنحين ابتي فلما زيننا كنسجر بهالي عقار زيارة انت تمحايشور ابو زعزز مخانو فلما عقيرم دحار بملك احتربحتي زخونو اب كتما مقله زنبارنتهم وقنات قليصهم تفراش بردام ملأك سلام قسيس يوحنس ጸጋዳኛቸው ሀለቃ ገብረ አብዝጊ ገብረ መስቀል በርሂ ወልደ ኪሮስን ሚካኤል አድሐኖምን ኣብ ከተማ መቀለ ነበርትን ትኾኑ ኣብ ባህሊ ምዕቋር ዘለዎም ግንዛበ ዝለዓለ ከም ዝኾነን ብዙሕ አቆርቦ ገንዘብ መነባብሮም እናመርሑ ከም ዝርከቡን ይሕብሩ ትግራይ ባህሪው ጻዕራሚዩ ናይ ዋዕሉ ወኒኑ ናይ ዋዕሉ ሰሪሑ ክልወጽ ደሊ ማሕበረሰብ ስለዚ ሕዝብ ብጣዕሚ እዩ እቲ
تناي معقار قالت جنزابة بتعم سفح زلوا يا عقيرة الكلوات مالتي روحوا عقيرة الكلوات كاولة تلويت أيه نا نوري مرح له صبقيو بطعمي عيلو طيام سيات لي خفت لك حسخان أنت تقامية بعلي سبعة جزاي لكح مبل كلا جزء ثلاثة جزء تلقيها ياو أفتق موعدي اللهم علتي ومجن لا يبدأ عم تغامني عدي بنشتي نقدر ترحس قيار خيري أبي طعم ترى بحلية زي مستخونات مستزلوا خونات مسألة أرنت مش اللي حسينا أيو يخون مباري بلو توموهاب تريتو تلك إحنا كنا باخنو زي كونس مملاس كم زلو تردينا أما علو انت زيو علنايو نبعلنان نتيز تلك إحنا لو تكالن قدعاتي كبلو إزو مغاناتي زاربو قرشي تطعيم خلو بساعته أبوت تخايو ياو قرشي بطعمي طغامي إيو هناتو تلك إحنا أدخاونا ملسخا سرحخاونا سرحخا بطعمي طعامي يكرك دلي مخناتو قرشي تلقيخا سوخا ولي تدلي تخايو تم ساقدلو ون تقدم لها متمحور ون دحر تقتل لها يا نوع الخاوم بزعوي تقد لها خماته سلازي نحنا نقحتلنا كلنا نقرنا يرنا كلنا وانت امين انا بحالنا نوعل بحينا سر مساس تزغنا امرق حيوان ايو مملاسون يا بسم سرعه تلقينا بسم سرعه مندس يعقر لخو مس دقي لا يا العقر 3 دقي نيوني سناياتهم لي عقر لهم ينا حصاون تلبحلنيو كاو بقى يعقر لخو يوصل لخو لقحيله باغواو يلملس نا صبقني اخو بعلت غزاي دقي ون حصاونتي قولعو ولدكوم 6 قولعو 50 قرش الورح عقر لهم دقي ون عدمه تم عدمه لا خلو لا عبيت عقار شغاغيريم دحراي يونيفرسيتي تمرتي 12 لا يونيفرسيتي خلف خلو تندقي للافتبن لجزء عمزعن كافت محور تلقيحن بعلي بزخافلو مالتيو تلقيحن لا يونيفرسيتي تمرت الودا ولعون اللواني سكاف زغنا فتعقار اللوا مالتي ባህሊ ምዕቋር ፈታሕ ጸገም ከም ዝኾነ ድማ ገሊጹ ዕቋር ንምንታይ ይጥቕሙ ዝብል በቢ ግልኻ ዝኸበደካ ነገር መፍትሄ ይኸውን ማለት ናትኪ ናይቲ ሓደ ተኣኻኺቡ እዚ ወርሒ እዚ ነቲ ሓደ ሰብ ይበሃል ኣብቲ ቀጻላይ ነቲ ሓደ ወርሒ ይበሃል ስለዚ ትሽግርና ቀረፍካ ለማዓት ናይቲ ሓደ ተቐርፍ ጽባሕ ምስ ቀጻላይ ናይቲ ሓደ ተቐርፍ ናበልካ ከምኡ ናበልካ ትዘሎ ሕብረተሰብ በተለይ ትሕት መነባብሮ ዘሎ ሕብረተሰብ ሽግር ዓቕሚ ዘይብሉ ሰብ መፍትሒ ዘምጽእ ዓብይ ናይ መፍትሒ ተቋም እዩ ዕቋር ንልቕሓን ብዙሓት ማሕበራት እየን ዝፍጠራ ዘለዋ ቅድሚ ጦርነት ተወሰና ማሕበራት እየን ነይረን ውሕዳት እየን ነይረን ድሕሪ ጦርነት ግን ባዕልና ዓቑርና ባዕልና ገንዘብና ኣዋህሊልና ባዕልና ልቕሓ ወሲድና ንጥቀመሉ ገዛ ንሰርሐሉ ዝተፈላለዩ ምንቅስቃሳት ንንቀሳቀሰሉ ኢሉ ባዕሉ እዩ ጻሕተርተርና በለቲ ማሕበረሰብ ዝብል ዘሎ ሃማየ ደቂ ኣንስትዮ ዓቑረን ልክልወጠ ካብኡለ ልቓሕ ተሌፈርሓ ክወስዳን እወን ልቓሕሲ ድፍረት ይለልዮ ሕዚ ብዙሓት ብለምድፋረን እንትን ልብላ ኣብ ገዛ ቆልዑ ሒዘን ኣብ ገዛ ልውዕላ ሰባት እኒእዋ እና ደቂ ኣንስትዮ ወፂአን ዓቑረን ተለቂሐን ልክልወጣ እየ ለመሓላለፍ ኣብ ኣውሮፓን ማእኸላይ ኤስያን ምስፋሕ መፍረይነት ንቆልጥፍ ቁጠባ ዕቤትን ዝለዓለ ግደ ከም ዘለዎ ባንኪ ዓለም ኣፍሊጡ ኣሎ እቲ ባንኪ ኣብ ኣውሮፓን ማእኸላይ ኤስያን ዝርከባ ሃገራት ሕዚ እውን ዘለዎን ቁጠባዊ ሃፍቲ ምዝግባእ ንምጥቃምን ዓቕሚ ትካላትን ህዝበንን ንምዕባይ ኣብ ምስፋሕ መፍረይነት ኣበርቲዐን ክሰርሓ ይግባእ እውን ኢሉ ምስፋሕ መፍረይነት ኣውሮፓን ማእኸላይ ኤስያን ንላዕሊ 2 ሚልዮን ወገናት ዕድል ስራሕ ክፈጥር ከም ዝኽእል እውን ባንኪ ዓለም ኣብ ዘውፅኦ መግለፂ ኣረድዮም ኣብ መፍረይነት ትኩረት ዘይተገበረሎም ዓውድታት ኢንቨስትመንት ዝረኸብዎ ትርፊ ዝወሓደ እዩ ዝበለ መግለፂ ባንኪ ዓለም ስለዝኾነ ድማ መፍረይነት ምስፍሕፋሕን ምዝማንን ኩሉ መዳያዊ ዕብየት ንክምዝገብ ዝለዓለ ብፅሕት ከም ዘለዎ እዩ ገሊጹ ዘሎ ኣውሮፓን ማእኸላይ ኤስያን ኣብ ምህርትታት ንግዲ ኢንቨስትመንት ዲጂታላይዜሽንን መፍረይነትን ዝለዓለ ትኩረት ሂበን ክሰርሓ ከም ዝግባእ ድማ ተሓቢሩሎ ከም ፀብጻብ ኣናደሉ ጉጅለ ዳንጎቴ ኣብ 2028 ዓ.ም ፈረንጂ ዓቕሚ መጻረዪ ፋብሪካ ነዳዲ ኣብ መዓልቲ ናብ 1.4 ሚልዮን በርሚል ንምዕባይ ትልሚ ከም ዘለዎ ተገሊጹ ናይጀርያዊ ጉጅለ ዳንጎቴ ዝዓለመ ንምዕዋድ ድማ ምስ ዓለም ለኸ ሆኒውል ዝተባሃለ ትካል ብሓባር ብምዃን ኣብ ኣገልግሎትን ቴክኖሎጂን ዝለዓለ ትኹረት ሂቦም ከም ዝሰርሑ ተሓቢሩ ዘሎ ካብዚ ብተወሳኺ ዳንጎቴ ኣብ ዓመት 2.4 ሚልዮን ሜትሪክ ቶን ምህርቲ
ፕሮፕሊን ንምፍልፋል ዓሊም ይሰርሕ ከም ዘሎም ጸብጻብ ቢዝነስ ኢንሳይደር ይረድም በመሰረት እዚ ድማ ጉጅለ ዳንጎቴ በብርካ ዓለመት ዘዓቢ መጻሪ ነዳዲን ምህናጽ ንዘለዎ ትልሚ ዓቢ ዕድል ከም ዝኾነ እዩ ተገሊጹ ዘሎም ሕዚ ድማ ዕዳጋ ወርቂ ነዳድን ሸርፎ ጻይ ዝተፈላለዩ ሃገራትና ብዝቐርበሉ ሰዓት በጽሕና ኣለና ከም ሰዓብ ክቐርብ تات بزنس زعلتنا زي مثلا نيروم نمكتها لكم عزينا نمسجن سلام ጸብጻባት ቢዝነስ ዘቀረበልና መስርሕትና ዓለምና መስገና ናብ ዕለታዊ ፍጻመታት ስፖርት ክንሰግሪና ተኸታተሉና እንመለስ ኢትዮጵያ ሎሚ በሓደ ግጥም እንትፍልም ወላይታ ድቻ ምስ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ገጢማ ወላይታ ድቻ 2-1 ዓወተ መዝጊባ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ፍቃዱ መኮነን ኣብ መበል 45 ደቂቃ ብዘውፀራ ሸቶ 1-0 እንዳመርሐት ዋላ እኳ ተጸንሐት ኣብ መበል 45 ትድመሮ 4 ደቂቃ ብብሸት ክፍሌን ወላይታ ድቻ ተማዓራርያ ሸቶ ኣቁጽሪ ነዚ ሲዒብ እውን ብማዕረ ውጽኢት 1-1 ክልቴን ጋንታታት ናብ ዕረፍ ተምሪሐን ጸኒሐን ቅዱስ ቄርቆስ ኣብ መበል 88 ደቂቃ ብዘውፀራ ካልአይቲ ሸቶ ወላይታ ድቻ 2-1 ተዓዊታ በተዛማድ ዜና ቀዳማይ ኢትዮጵያ ሎም ሶሉስ ብርክት ብዝወል ግጥማት ቀጺሉ ዝተኻየደ ኮይኑ ኣብ ምድብ ለተደልዲላ ዘላ ጋንታ ሓወልቲ ኣኽሱም ብጊንጪ 1-0 ስዕረት ገጢምዋ ክሳብ መበል 88 ደቂቃ ብማዕረ ውጽኢት 1-0 ጸንሐ ክልቴን ጋንታታት ተጻዋት ጋንታ ጊንጪ ዳግም ፍቃዱ ኣብ መበል 89 ደቂቃ ብፍጹም ቅላዕ ብዘውፀራ ሸቶያ ሓወልቲ ኣኽሱም 1-0 ስዕረት ገጢምዋ ዘሎም بزرزر نابز حزنايا حبريتا وشتا عدن تنسجر أب كتما مغلب محبر لمعات تجراي TDA أب زتدالو سجنات المناسين بمداي سبورت أب مبقع بزرخة وعدل تتأكم تخاب زخونو حدايو جراند ماستر برهانو نجاش أب زحزوان دما مأخل مسلطني مارشال آرتن فيتنسن براندن لي ستوب حالة الكالكفيتو بركة زبول سجنات أب مبقع يركب سلام أبادي مارشال آرت أب تجراي نكس فعفاح جاموم كابز واز وزلو حدا زخونة جراند ماستر برهانو نجاش أب كتما مغلب محبر لمعات تجراي مالتون TDA أب زتدالو سجنات المناسين بمداي سبورت أب مبقع بزرخبو عدل تتأكامي كابز زخونو حدايو أب كتما مغلب توليدو زعابي جراند ماستر برهانو كيد سلطانهم كابسنا البوناون أكالاون بقعات بززللة بسنا مقبار زتهانتون هاجر لغة ودادر تخوينهم كباقعون كمز حقزهم يقلز ألفنا يسلطنا بقول عندنا يو وكل وقتنا حزوتنا أبز جزء سلي مارشال آرت لبها حدا بين يمثل تاني نيرو بمقالة يبين ولا بتقرأ درجون حدا بين نيرو جقت أمزي سلطانينا أشملس بلته تعمي بقعات سوات بدسبلين تانسنا خوينا هنوت عبيد عاري قبر نيرو I think تساهل علي إلى أمن تو محور لمعة تقرأون تقول أخت اللي قبر نيرو خم محور السو زوجني وميا تقرأي درجة كسرت كول نور علامات توقع متنا محور لمعة تقرأون قبوا أخت اللي قبر نيرو سو احنا أخل فلتات حزنانا وسينا بيبن بهاجر درجاون بتعم تودادرتينا نيرنا سو بالدرجة زي بقى عوضية بدحري أو التوسخ نجارات هيلو وأنا نتجبت مسارات يا أو تجرينا هنسناي دحري سلطنا شوعات عامات محبر لمعات تجراي مالتون TDA ناب تشاينا بمقعز أو مكعب كم زخال دما يحبر دحري لا مسلطانياتي أو كابي 9 شمونتي و9 شعنتي خوابي جميرة 9 شعنتي جميرة لو سل 10 عامات خوينيا مالتيو أو 10 عامات زي نوحت من قتات حالفات مرتات ما أتشفت جورم لجبوها نجارات اللو بزو سبورت زي سو أنا أو زم عدنا للو بتقرأ لبهاجر درجة ماتي هاجر كول اللو يا بالعمل على درجة الوقت حصلت أنتي حدا كونتيلي بزيون أب تشاينا وانا في مرتبات بينبست درجاتي تماهير يزيل كاتح سو حزي قدام مجمرات اللي مقوت له سو حالفنا قدام أيدان خال أيدان ثالث أيدان رابع أيدان خامس أيدان هذه شو أيدان اللي هم مالتي شو أيدان حزنا لنا سو بزي مخنيات
ግራንድ ማስተር ተባሂለ ኣለኹ عود سبورت مارشال ارت اب ማሕበረሰብ ዝህልዎ ረብሓ ድማ ከምዚ ይብል ረብሑ ብዙሕ እዩ እዚኣ እያ ኢልኻ ትገልጻት ኸለኹንቲ ኖርማሊ ሓደ ፊዚካሊ ፊት ትኾን ብንሽተይ ሶልና ቀለብልና ለማሕበረሰብ ፊዚካሊ ፊት ትኾን ሜንታሊ ያው ፍሪደም ይልወካ ማለት ፍሪደም ማለት ካፕሬሸር ነፃ ኢኻ ኮንፊደንስ ኣለካ ካውኻ ዊዝደም እዩ ግን ኤክስፕሬሽን ኣለዎ ህንጸት እዩ ህንጸት ኔሰንስ ታናውለ ካራክተር ኢኻ ተሃንጽ ናደቅ ሰባት ካራክተር ኢኻ ተሃንጽ ካብ ቆልዑም ጀሚሮም ይህነጹ ሶ ብዙ መዳይ ራቢ ተራቢ ኃይለ ይላምን ሞር ነፃነት ሞር ኮንፊደንስ እዚ ሜንታሊ ልግነ ነገር ማለት እዩ አክቲቪቲ አካላው ለሆነ እንደገና ያው ይገላውጡ እግሮም ይልዕሉ ይወድቁ ይላዓሉ እንደገና አካላው ጥንካሬ ይሄ ማለት እዩ አሞዳታ ድማ አውደ ስፖርት ማርሻል አርት ኣብ ሕዌት ስነልቦና ዘለዎ ግደ በኸምዝ ስዕብ ገሊጽዎ ማሕበረሰባዊ ሕዌት በተለይ ሙስጥላ ሓለፍና የቱራማ ነረና ጦርነት ቱራማ አሎ ሶ ዚአቶም ዓርስኻ ሪሄርስ ምግባር ብጣዕሚ ይጠቅመና እዩ ሓደ ኣብ ስፖርቲና ዲቮትድ ኮይና ንውዕል ሶ ብልታኻለ መጠን ስፖርት ደግሞ መዝናነይ እዩ በቀሊሉ መዝናነይ ሰባት ለዝናነይ እዩ ሳውንቲ ሓዚያ በገዞም በአካላዊ ምንቅስቃስ በስትሬቺንግ ብልተፈላዩና አርት ጥበባት ላተማሃሩ ተከተለው ሶ አቴንሽን ይቀይሪ ማለት እዩ አቴንሽን ይቀይሪ ኢሉ ድትራማሱ ናምጥፋ ቀስብቀስ ናምጥፋሎ ስርግን ከም ስፖርት ግን ከም ኢንዳስትሪ ግን ተላቅላላ ወላ ዓበይቲ ኣብ ከም ማሕበረሰብ ከም ትግራይ ወንበጽሕና ትራማ ኣብ ምክልኻል ኣብ ምሕዋይ ዓብይ ኣስተዋጽኦ ኣለዎ እዩ ግራንድ ማስተር ብርሃኑ ኣብዚ ሕዚ እዋን ማእኸል መሰልጠን ማርሻል አርትን ፊትነስን ብራንደን ሊዝ ተባሃለ ትካል ብምኽፋት ብርክት ዝበሉ ሰገናትን መናእሰይን ኣብ ምብቃዕ ይርከብ